لقب. يلا يلا روح، إيه، روح حق البلوت. ان شاء الله هنا. نحط سيارة نكمل. يلا، سيارة. طيب. لا لا يلا. سيارة تحت، سيارة تحت فيه، بس انزل انزل ان شاء الله. انا ان شاء الله ان شاء الله. حتى تنزيله معوق، حتى نزلنا. انا والله قايل معوق. لكم لا تخلوني انزل عسل، لا تقول والله معوق وانا كل شوي اقول لك نزلني تسوق امه علي، انقل عني. خلاص بس رنا رنا مو انا ايش دخلني، خلاص يلا عادي. لكن انا اوريك اتفرج عليك. انا مو انا قلت معوق، مو انا، خلاص رنا لا قالتها. تبكي. خلاص خلاص خلاص. والله خاصمني. هاي اركب اركب، لا شيل عليك الكلاب يا كلب. عارف ابوه يجي له ختم بيته واقول له ترى هذا رقم بس ورايا. يلا يلا مسكين مسكين يا حرام، والله قلبي ما يطاوعني. يلا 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 اركب، وانت طقمك العوار هذا. كريم والله اثنين. إيه، والله اني ماشي على لاعب، ترى لاعب لاعب. ادريهم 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 على لاعب ادريهم. حسن حسن لا يفنش اللاعب، لا يفنش البوت. اشرد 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 اشرد، لا توقف. والله نحن ماخذين البيت هذا. ايوه. شوف ما صادني الا انا. واو واو يا كيدي. والله يروح علينا هو كهفك، ليش؟ هذا غير منطقي. يا شيخ منطقي، شوف دمي ما منطقي انت. كفخني الا انا راكب قدام، اللي وراي واللي يساري واللي يميني سابع رجال علي. اشرب بيبسي بس. هنا في واحد البيت هذا. والله مع سيارة هاد Watch شهور. out! في واحد مع سيارة راكب سواق. يلا يلا نروح المطار، يلا يا عيال يلا يلا. هناك هنا هنا Marked a هناك. location. يقول لك هنا رجعت تقول له سيارة. ايه دحين مشيت لحالك جات علي صح حسن؟ ها يا علي اسكت بس، خذ كل خرا بس. نقول لك في واحد هنا من اول، يقول لك انا في واحد هنا. قلت له هجيب سيارة. سمعتيه يقول في واحد. بالله يا رنا يا رنا ما قلت في، والله اكدت ان في احد، والله ايه والله قال. والله قلت في واحد هنا. بس انت تبغاني الموت. ايوه انا امشي لحالي، كلنا ندخل المدينه تحت وانت تمشي لحالك. لا انت تقول اسمه، تقول انه راح بالسياره. ابو طيب اثنين نروح فوق، والله العظيم ما بقي حتى الكريه ذا وينه؟ في البيت مكمل جالس. طب شو ولا بالله؟ الله يجعل البنشك. هنا قدام. لا لا مو بوت هذا بوت. لا قولي له طيب. لما قلت له في السيارة. I need a weapon. هو فعلا ايش تحكوا؟ هنا قريب بس يمكن كمبر ورا في الجبل فوق، طلع ورا شوي، رجع ورا. بسرعة روح يا ماني شو اخدم. تحت فلوس. بسرعة اقول الساعة. مهمة هذا الشخص. الله. حبيبي تقفل الباب، قاعد قدام الباب. سبحان وين لوتك حسن؟ يقول لك 55 ريال. في الشارع. ما معي اللي وجهي. حتى اليوزي ما خلاه في حاله بالشركة. امشي امشي يا، خلينا نروح المطار تشوف في احد ولا لا. ترى قدامك تحت تقريبا، انا شير ايوه عنده تحت. اوه يا رقم اثنين ما يعرف يركب سيارة رقم اثنين. تروني عيوني انتم ما وصلتم الديرة. تعال 11 حالها. معاك اللي والله خوي بس مقوس وسلم الحمد لله. ان شاء الله نجيب الجيم. تكلم مين انت حسن؟ تكلم اللي بالعب اضحك عليهم، هاي الامانة هرش بي. خويي خويي، قلت ان شاء الله تطلع خويي في الجيم. ايه باقي، انا باقي واحد من اصحابي اسمه بيتزا. بيتزا 21. ايوه ايه، مع خويه معنا واحد باكستاني بس بعيد عنه، يعني انتبهوا بالله لا تشيلونه. يقول اذا ناقص، اذا طيحناه يقول يجي عالجه. شو سمعته؟ جزاك الله خير، والله انك راعي الاولى. ال zone يا رنو ما معي سيارة، في سيارة. او الحين ان شاء الله، ان شاء الله دخل على ال zone. انتم وينكم بالضبط؟ انتم وينكم بالله؟ لا لا احنا برا، هذا في ال zone. ما حصل سيارة. راح يموت zone شكله. في بقي صح؟ بس؟ يا الدبابة اللي شيء ثلاثة. عندنا ابو ام الفلة اللي كذا. علي علي علي، سوق سوق، عيب، خلي رنو تسوق. وقف يا رنو، وقف، خلي علي سوق. الله ترى ما تسكت اليوم. خلاص خلنا نغرق بس. طيب يلا. ننفذ بجلدنا. يسار يسار عشان طبعنا. حالة تصلك البيوت بس خلاص. عاد فيها طبعنا. اوه صار دحين ما مسنا مسنا. يقول لك اليماني، يقول له اخويا في نص الزون. كذب يا رجال. ماشي، لا درع ولا خوذة صاحي. رنو اتذكر المكان هذا؟ رنو والله مكان احمد يقول هذا المكان المخصص حقنا. لا انت حينزل. لا اشتري قطعة هذيك انا ابغاها. Marked a location. يا اي والله في احد، في احد يا ابو علي. الصقر هذا خويك؟ Okay. هو الصقر معاه كار؟ لا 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 يدمج، لا يدمج خويه اللي معاه بالصقر، لا يدمج خويه. قول لك كيف الدمج اللي جا خويه كذا؟ يا رنو، نحن في ورطة، والورطة أيضا في ورطة. يا ابو علي، خلونا خل خوي يتحارب معاكم، انتم بيجون. ما اتفقنا على الكلام هذا. يا رنو، جيتي تندسين ورايك. انتم اللي في البيت؟ يا شيخ، انا ايمي هذا اذا ما عدل. يا شيخ، هذا كله ليه ما دمجت شيء منه؟ لا، دمجت، بس مو على الثاني، مو كثير، كلهم ثلاث طلقات يمكن. موجود. ثلاث موجود. طلقات. خوي داخل الدار ان شاء الله. انتم كم منكم؟ احمد علي، كم منكم؟ انتم اللي بس الدخانيه؟ Marked a location. يا كذاب يا اخي، يقول لي عندي كان مسطره، كذاب يا اخي اليماني. اصبر يا حسن. اك شل خوي دوله مقاسمي اكا مقاسمي. يقول ايمي كان مسطرة. بالله فنش لي واحد منهم، خل طقطق هذا. يا قاسمي. معاه ترى انا خايف من الاوم اكثر منه. ايش يمداهم وصل البيت اتوقع. والله يمكن. هو الصقر، صقر هذا. ايوه، عليك ابوي علي. في ناس سلبة. والله. والله. فنش. في ناس سلبة، وين ذا؟ شوفونا. والله ما شوفه. ما شوف. وين رنا شبينه؟ لك يقول له ادخل الدائرة. ايوه. شكله هو اللي عند برا، شكله هو اللي برا. حافة ال zone، ايوه، برا برا. حافة ال zone، إيه. هذا خله في واحد. بيتك، خله علي. خلي. أو حافة ال zone. طيب يا صقر، والله نحن شايلين استك يا صقر. هو حسن. ايوه. سمعتي؟ يا صقر. ايوه. خلي اقول له يا صقر، يا قاسمي. Marked a location. يا اخي خويه، يا اخي لا تقتلونه، بالله عليكم خلوه يفوز. خوي ترمون عليه قبل شويه، طالع عبن. لا، مو ازرق، لا، بس ابيض ابيض. يا اخي انا شفتكم قبل شويه قاتلين واحد اسمها رنو، ما ادري ايش قاتلينه. رقم اثنين باش ولا انا غلطان؟ Okay، انا نحب واحد. الله يا ابو علي، اني لك يا ضراط. طيب. لا، نطلع بعدين نلعب. طيب. والله يا حسن، دحين انت حطيتني تحت الضغط. لا، هبتك تحت قدر عادي. اتوقع انهم لسه في البيت. توقع، ليش لا؟ والله مسكوا هناك بالزاوية رقم 3. انت تخيل ان باقي team غيره ما ادري وين. اتمشى تجنب بيت ابوه. يا صقر. شوف لهم، شوف. اوه، شلوه شلوه اوسكار. مقاسمي. دولة، شيلوا دولة. هو كادي هذا ما مات. ابغى لا لا، اسمك خوي ذا؟ خوي كويس، خوي عايش. شلوهم كلهم، خوي شلوا اثنين منكم بس. معليش والله. لا لا، بس خوي كمل عليكم في الزون. ايه 21. ايه عن كلهم ماتوا في الزون. خوي بيزدا 21. بيتزا 21. غير الاسم هذا اريحك منه يا حسن. احسن والله انه سقط. انت والله بجيع انت. يا انت قاسمي مرة بجيع. انت معانا كويس، خليك معانا شوية تساعدنا ان شاء الله في الايام الباقية. اللي شلكم هذا وينه؟ ها قاسمي؟ قفل الباب. اوه هذه مرة المكان السليم. مرة اقول المكان السليم هذه. Watch out! كفو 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 يا شيخ عشان كفو يحسون كفو، ما الموديل أجيب نحتزم غير أجيب الكفو، أخت حنا الجيم. بدو جينوه جيدو، يعني جيدو، يعني اطلعوا فارقنا يا علي بسرعة. دقيقة خلينا نحطها على التمثال ذا. Victory belongs to us. عن كل شيء إلا الهوى، إلا الهوى، ما للهوى عندي عذر. أبد ما تجيني حقكم الكاسات نلعبكم عليها. ها؟ وقفت وقفت. غلط عندك. اوه يبغون نغير لكم من كاسات الأول لكاسات الثاني. انتم كلها زعلانين.